The legend of the phoenix all ends with beginnings. What keeps the planet spinning? The force from the beginning. Look. We've come too far to give up who we are. So let's raise the bar and our cups to the stars. She's up all night to the sun. I'm up all night to get some. She's up all night for good fun. I'm up all night to get lucky. We're up all night to the sun. We're up all night to get some. We're up all night for good fun. We're up all night to get lucky. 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 The present has no ribbon. Your gift keeps on giving. What is this I'm feeling? If you wanna leave, I'm with it. We've come too far to give up who we are. So let's raise the bar and our cups to the stars. She's up all night to the sun. I'm up all night to get some. She's up all night for good fun. I'm up all night to get lucky. We're up all night to the sun. We're up all night to get some. We're up all night for good fun. We're up all night to get lucky. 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 All night to get. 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 All night to get lucky. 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 She's up all night to the sun. I'm up all night to get some. She's up all night for good fun. I'm up all night to get lucky. We're up all night to the sun. We're up all night to get some. We're up all night for good fun. We're up all night to get lucky. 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 We're up all night. Bonjour tout le monde, voilà un participant de la randonnée, membre de la PSC, va nous donner ses impressions sur cette randonnée, comment ça s'est passé. Merci beaucoup. Tout d'abord, je tiens à vous remercier pour cette interview. C'est vraiment formidable. L'organisation était bien faite. Le trajet un peu difficile, mais pas tellement. Ainsi que la population était nombreuse. Peu de chaleur, le climat il est beau, le soleil, la fraîcheur, température environ de 25 degrés à peu près. Mais tout s'est passé très bien. Le soleil n'a pas été trop handicapant? Non, pas du tout, pas du tout. Souvent, je pense que pour nous, c'est pas assez chaud, mais pour les enfants et les femmes, j'espère que, je sais pas, c'est à eux de lui demander, c'est à eux de sentir comment s'est-il passé. Eh ben, c'est-à-dire le trajet était bon, il était un bon parcours, la vue formidable, vue panoramique, des forêts, des ruines. Oui. Malheureusement, on n'avait pas des photos à prendre, malheureusement, mais c'est vraiment formidable. C'est
formidable. Je te remercie beaucoup. J'espère que va ça renouveler une deuxième fois, Je l'espère. meilleur que ça. Je l'espère. Merci Merci monsieur, c'est très gentil. J'espère Très que gentil. que vous allez refaire ce trajet et on sera parmi vous. À Merci bientôt beaucoup. monsieur. Merci beaucoup. لا لا ما نحتاجش جومي هذيك واحد يشوف السلام عليكم. سي محمد. سي محمد. السلام عليكم. كي راكم لاباس؟ بخير غاية. تعطينا واحد الكلمة على هذا الباركور هذا عجبكم؟ الباركور اللي مانيفيك. انا وي. عرفت لكم واش من نديروه كيش ما تقول هذه المره الاولى عيب عليكم كلهم نديروا فرصه ريغولار ان شاء الله. واش المنطقة انتم؟ من العاصمه. من العاصمة. متشرفين الله سي يهنيك. بارك الله فيك. يجوا لي بيسون طلعوا السلام عليكم. سي محمد. بس انا كملت يقلعوا كي راكم لاباس؟ بخير صافا غاية. تقييمك معليش؟ بيان يا درا كي جاكم دير الباركور هذا؟ والله غير بيان خويا ما جبنا كما كان الحال عجبنا كلش ياك. صوت المنظر الطبيعي يا ربي يبارك ماشي ثاني ما شاء الله صوت الوليدات الصغار حاجه تفرح ربي يبارك الله ينورك. واش المنطقة انتم؟ انا من خنشله متشرفين مرحبا بكم. قالوا الدوره هذه ولا لي سولاي ما كانش الشمس ما كانش شويه مام الشمس احنا موالفين موالفين ياك. بطبيعه الحال عندنا المنطقه ثاني سخونه صحراء كيف كيف صحراويه قدر اي الله يبارك فيك. هذه بالنسبه لنا تبان مكان وين واو اوروبا كلها هذه هي وزيد الكليمه اليوم ربي يبارك وحنا في غابه اخويا وفرحتوا. روبوزي افور كيف اخويا ما شاء الله مرحبا يا بكم. اخويا والله العظيم هذه اللي جا النشويه متعودين الحاجه كيما متعودين ما ياك. تخدمكش ما تحاش اي الله يبارك. بارك الله فيك. لا خويا لا لا ما انا ما خدوش انا با ليبر انا با ليبر كلمه السلام عليكم. كلمه فيما يخص كيفاش هذا التنظيم ولا كيفاش الباركور تكون ديالكم؟ ديريكتين بزاف امور نقول الباركور كيفاش جا صعيب انت راك درت مشارك؟ شباب انا الحق شاركنا في الباركور تغيير لا فوقاتي ها فيه مسالك واعره مناظر جد خلابه وشفنا صراحه ما شفناش الطريقات شفنا هكا كينات هكا الصندوق هنايا وشفنا دي كانيون جبال تاع كان يخص الماء بالك كانوا مبلعين دير وين دير وين ولا فيلاج ابوندوني ابوندوني هذيك والشمس ما كانش شويه نونديكابون باركور؟ الشمس اخويا على كل حال الشمس حنا ماذا بينا الناس تحوس على الشمس اللي يبغي الشمس كاين موين دو بروتيكسيون يجيب المنظار تاع الجلودي راني نشوف الله يبارك. ما عرفتش كاع الا كاين الشمس ما نعرف لا الريح في الظل لا الريح تقاليد المنطقه. اخويا انا عندي مضل تعودوها لنا نهار اخر ان شاء الله. معمر الله معمر عرف روحك باش عقبالي مصطفى هاوي في رياضه المشي الله يبارك. هاوي اكثر في رياضه الصيد الرياضي والاخ معنا شكرا سي مصطفى. والاخ معنا عصر ديدان هاوي في في رياضه المشي وفي الغوص البحري الله الصيد يبارك. البحري تحت الماء الله يبارك. كما يعلم اخ بوشنافه الحسين والحق الباركور تعليم جانا مليح خير من المره اللي فاتت ماشي واعدكم المره اللي فاتت ولكن شويه طويل بصح في مناول الجميع وكيفاش كانت او باش المشاركه؟ هنايا دارت الباركور كاع الباركور باخير مليحة. ما عجبكش الباركور ولا عجبك؟ لا عجبني. عجبك مليح Yeah. وفرحتي Yeah. وتمشيتيه كاع. الله يبارك. تعاودي له اه تعاودي له الباركور هذا كنديروه ان شاء الله. شو اسمك؟ اه اسمك؟ صبري عاطف صبري جيهان. الله يبارك ان شاء الله تعاودوها ان شاء الله. هي الفرعومه تاعنا ان شاء الله. خمسه معبا معبا الله يسلمك نتمنى ان شاء الله العام الجاي ان شاء الله. السلام عليكم. مفرغه الله يبارك فيك نشوفوا في التيلي الجزائريين ماشي متعودين على هذا الشيء شويه والله الله يعطيك الصحة. دونك سي بروميير اون الجيري. كان الاقبال شويه شويه تعرفوا
المره الاولى خطره هبطونا البحر خطره الجبل خطره الصحراء بارك الله فيك. شكرا ميرسي بوكو. شعب غادي يعطينا كلمه لطيفه. قال ما عرفتش كلمه كمل الكلام. انا ديتو فرونسي بصح مالوريزمون صح معليش جو لا ريبيتي ونعرف معليش. بسم الله الرحمن الرحيم والصلاه على رسول الله صلى الله عليه وسلم وعلى اله. اولا قبل كل شيء نشكركم على هذه الدعوه الجيده والقيمه اللي قيمتونا. الله يقيمكم ويطول عمركم ويجيب ان شاء الله الرحمن الرحيم. وحق المسيره كانت جد جميله، فيها مناسك زعما اي صعبه، فيها مناظر خلابه للغايه، فيها وديان، فيها دي فاليز، فيها مام كنا على خلينا هذا كنا على كاين فيلاج ابوندوني رويني حديث فلوب بحال عيون ما شاء الله يغوي وما شاء الله. شكرا عجبتك. ما شاء الله بارك الله فيك. قدمي روحك من فضلك. سعديك فروخ من ولاية سيدي وزو. مرحبا بكم. قضاء بورداس برج ملايين. درتوا لو باركور هذا عجبكم؟ هايل مليح كان مليح، ما كانش واعر ما كانش. نمشيو طريق كاين العين بارتو. ياك دونك البيزاج عجبكم؟ هايل. عجبكم البيزاج ديال وسي لا بروميير فوا راكم تشوفوا هذا المنطقة أول مرة ما شاء الله. وتعاودوا تقولوا لها ان شاء إن الله. شاء الله. وما شفتوش بلي ودي حاجه سي بيزار ولا سي بروميير اون الجيري هذا السبور روندوني سبور دو مونتاني مليحه. ايوا ان شاء الله تعاودوا وباسي بون سيجور وكلكم غايه. تهلاو فيكم. صحيتو نشكركم انتم كامل المديريه تاعنا المدير العام تاعنا ان شاء الله نعاودوها ان شاء اللي الله. شاركوا في هذا. ميرسي بوكو بارك الله فيك. صحيح. لا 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 سي محمد كيراك داير؟ هيا محمد لاباس؟ سلام كيراكم؟ شاشة سي محمد شاشة شلال وعجبتك مليحة مناظر يا ولا نشوف اليوم راكب الفريق الوطني تاع مناصر تاع الفريق الوطني ويربح هذه الخسارة ان شاء الله ان شاء الله. بارك الله فيك.